چراگے داں کہ سہبا دارگی ایں، وتی جند ءِ تماشا چارگی ایں۔ کسانکاں زیمر ءِ کندیل ءِ وٹا، شپارا ہلوتے گوشدارگی ایں۔ چہ سربندن ءَ درآؤکیں تاکبند ساچشت ءِ تہا لبز ءُ گیدی ءِ سرحال ءَ منیر مومن نبشتہ کنت کہ چراگ دارگ، چراگ کشگ، چراگ رون کنگ ءُ چراگ جیڑگ ءِ عملیں لبزانک۔ زندگی ءِ تہا اگاں رژن ءِ کانسپٹ در کنگ بہ بیت، گڑا ہر زبان ءِ لبزانی گیشتریں بہر وتی معناہاں بے حال کاں۔ دریگ، توکل، گام، کشک، منا اے کلیں لبز چراگ ءِ ہمزات سما دئینت۔ انسان کہ ساہ کشیت ہم چراگ روک کاں ءُ ہما وہدا ہم چراگ دارگ ءِ جہدا ایں کہ مانشانی بابت ءَ جیڑگا بی۔ مرتگینانی یاتگیری ءِ کرد چہ زمین ءَ چراگ کوچگ ءِ کرد ءَ چہ جتا نہ انت۔ لبزانک گسر کپتگیں مردمی ءِ شوہاز ءِ تاب ءُ ریسانی سرگوستیں۔ جنگلے شہراں دزگیر بکاں یا شہرے جنگلاں ایر ببارت، اے سرکپتے کہ ایشی ءِ تہا بہمانگی ءِ شہم ءُ شبین مان نیست۔ بلے مردمی ءِ وتی اندر ءَ گسر کپگ ءُ وتی اصل ءِ رژنائیں ہردگ ءُ ٹکرانی درگیجگ ءُ آہانی درشان ءِ ازمی توان بنی آدم ءِ اصل ءُ گواچن ءَ گوں پجاروکی ودی کنگ ءِ مستریں نیمونے۔ لبزانک سفرے کہ آئی تہا مردم گوں وتی جوہر ءَ آژنا بوگ ءِ تام ءَ چشیت، گوں وتی بہمانگی ءَ دچار کپی۔ لبزانک مئے چاریں آتراپاں شنگتہ، ہر نیمگا کہ بچارے استیں۔ کار ءُ روزگار ءِ تہا، لیب ءُ گوازی ءِ تہا، ارس ءُ بچکندانی باتن ءَ ہر جاہ تالانیں۔ بلے لبزانک ہما وہدا درد ءَ وارت کہ پہازگ ءُ ایر کنگ بہ بی۔ نبشتہ ہما ایوکیں لاچاری ایں کہ لبزانک ءَ پہازیت ءُ ایر کاں۔ پرچا کہ ساچشت چو گوات ءَ سبک ایں، اے نیمگا کئیت ءُ آ نیمگا اندیم بی، اگاں پہریزگ مہ بی، گار بی۔ پمشکا نبشتہ مئے گٹ ءَ لوپیں۔ نبشتہ ہما شیشگ ءِ درپ انت کہ آئی ءِ ساچشت پہازگ ءُ ایر کنگ بی، دانکہ گوات جن مہ بی، بوئی مہ رو۔ اگاں ناں زند ءِ چاریں روچ لنککانی سرا حساب باں، مردم پرچا قلم ءُ کاگداں قیامت بکن؟ بوتا چوش کہ بندات ءَ وہدے من گوں مارگ ءُ جیڑگ ءَ پجاروک بوان اتاں، منا گچین کنگ ءِ ہیل ءَ وتی نیمگ ءَ چک ات۔ زندگی گوں وتی رنگ ءُ رپکاں شنگتگ ات۔ وتی بے رد ءُ بندی ءِ رد ءُ بند ءَ ہر نیمگ ءَ موجود ات۔ ہرچی کہ ما چارت، ساہ کشان ات، نپس پر کنان ات۔ ہرچی سرگ ءِ تہا ات۔ چے زورگ ءُ چے یلہ دیگ بہ بیت، ما ہمے گچین ءِ دام ءَ کپتگیں مردمے اتاں، گچین ءِ سحر ءَ بندیگیں زندانی یے۔ یک انچیں زندانے کہ آئی تہا آجوئی بے رد ءُ بند تالان ات، زیبائی وتی وابانی تہا مست گام جنان ات۔ بس یک نیمگے جنزگی ات، کشکے وتی کنگی ات، لیبے بندات کنگی ات ءُ پدا ہچ سما نہ کپت کہ کدی من وت گچین کنگ بوتاں۔ رنگ، ساز، لبز، واب، اوست، زیب، درستاں چہ درا زورگ ءُ ایر برگ ءُ پدا چہ تہا وتی گوناپ دئیگ ءُ درشان کنگ ءِ لیب ءُ اے لیب ءِ برجاہ دارگ ءِ ہاترا مستریں اوزار لبز اتاں۔ لبزاں ہزار رندا منا اچ من گسر کتگ ءُ پدا صد ہزار رندا اے گیدی ءَ را منی تہا سازتہ ءُ مانائی بکشاتہ۔ ہما انت اے کاگد ءُ قلم مئے گٹ ءَ لوپاں، ہما واب ہم نبشتہ کنگیاں کہ انگہ چمانی آتراپ ءَ سک دوراں۔ ءُ ہما چم نبشتہ کنگیاں کہ چہ وابانی ترس ءَ کلات بنداں۔ ایمانداری ءَ گوں وتی بابت ءَ جیڑگ، جیڑگانی تہا انچو ایماندار بوگ کہ مردم ابید ءَ وتی زگریں وجود ءَ دگہ ہچ مئیم مہ کنت۔ ہمینچو ایمانداری ءَ گوں جیڑگ کہ مردم ءِ ذات ءِ تہا توامیں گیدی ءِ رنگ ءُ نور بدرپشنت۔ پرچا کہ اگاں مردم وتی اسراراں سرپد بوت، گڑا گیدی ءِ کرا چرآئی ءَ چیر دئیگ ءَ دگہ ہچ راز پشت نہ کپی۔ یک نیمگے تیوگیں گیدی انت ءُ دومی نیمگ ءَ لہتے لبز انت ءُ لیب برجاہ انت۔ برے برے منا انچو سما بوتا کہ گیدی پراہ ءُ شاہگانیں زرے ءُ لبز مرگانی وڑایاں۔ برے بال کناں، برے بک ورنت ءُ برے نشتگ انت ءُ پدا جیڑاں جیڑان ءَ سما بوتا کہ لبز بوجیگاں ءُ سرجمیں گیدی ہمے بوجیگانی تہا انت۔ بوجیگ شپجاہ ءُ روچجاہاں۔ بوجیگ جنزان انت ءُ جنزانیں ساز، رنگ، واب، گواچن، من، تو، ہرچی کہ مئیم بی، ہرچی مارگ بی، ہرچی کہ جیڑگ ءُ قیاس کنگ بی، آ جنزگا ایں۔ پمشکا زی ہما جاگہ ءَ کہ من گوستگاں، آ تئی لوگ ءِ پشت بوتا، بلے مرچی منی پیشگاہ ایں۔ ءُ من وتی پیشگاہ ءَ چنالی نہالے ءُ الم کشگ لوٹاں، بلے من اے ہبرا ہم بے ترانگ نیاں کہ باندا بوت کاں ادا دگہ کسے ءِ جگ ءُ ننگار ایر بہ بنت، پرچا کہ دانکہ سپر برجاہ ایں، آدینکانی توار ءُ الم کئیت ءُ آدینک لبز ءُ زیمر بدل کنگ ءَ سک زبراں۔ ہمے ہاترا ما مدام ہمے جہد کتا کہ لبزاں آجو یلہ بدیاں، زیمر ءَ چہ بنجاہ ءَ ببوجاں۔ سپر برجاہ دارگی ایں ءُ سپر ءِ تہا مستریں ایمانداری ہمیش ایں کہ بس سپر ءِ قبلہ راست کنگ بہ بی، گڑا پدا ہر کس وتی راہ ءِ راست کنگ ءِ مانزمان وت ایں۔ گوں آجوئی ءَ جیڑگ ءُ وتی جیڑگاناں گوں ایمانداری ءَ نکشینگ لبزانک انت، بلے ما ادا لبز نکشینگ ءَ گوں نبشتہ بدل کنگ نہ لوٹاں۔ پرچا نبشتہ ہرچی بوت کنت، بلے نبشتہ ءِ تہا ازم ءِ ہوارگیجگ آئی ءِ نکشینگ یا نکش کنگ انت۔ دگہ یک المی ئیں گپے کہ لبزانکی تران ءُ باوست بایدیں کہ ساچشت ءِ ہمراہ روان بہ بنت۔ اے تران ءُ باوست ءِ ساچشت ءِ بہر ہچبر جوڑ بوت نہ کننت ءُ نئیکہ ساچشت ءَ پہ وتی بود ءَ اے باوستانی حاجت بی۔ بلے لبزانکی چاگرد ءِ تہا ساچشت ءِ آدینک ءِ سرا بستگیں دنزانی سپا کنگ ءَ آئی ءِ کردے الما بی۔ اے ہاترا المی انت کہ ما گوں یکے دومی ءَ ہبر بکنیں، ہر لبز ءِ بابت ءَ، لبزانک ءِ بابت ءَ، عذر ءُ نیمونانی بابت ءَ ہبر کنگی انت۔ پرچا کہ منی ایمان انت کہ ہچ مردم اینچکا زانتکار ءُ وانندہ بوت نہ کنت کہ آئی ءَ را دربرگ ءِ حاجت مہ بی۔ ءُ وتی ذات ءِ دیما اوشتوکیں مردم مدام وتا چہ درستاں نزانتکار تر سرپد بی۔ مردم ءِ زانتکاری بس ہمینچک انت کہ آ وتی زگریں ہستی ءِ دیما نہ اوشتاتہ ءُ لبزانک ءِ مردم ہما انت کہ مدام وتی ذات ءِ زہم ءِ ساہیل ءَ زندگ انت۔ بگندئے ہمے سبب انت کہ ما ہمینچو گیشتر وہد گوازیناں، منا وتی نزانتکاری ہمینچو گیشتر کیف دیان انت۔ پمشکا تران المی انت، تران المی انت کہ مارا ہر دمان دربرگی انت۔ من چہ شمئے جستاں دربرگ لوٹاں، چہ شمئے پسہاں دربرگ لوٹاں ءُ اگاں ہبر نہ بوت، من چہ بے تواری ءَ ہم دربراں۔ گڑا گہتر نہ انت کہ مردم ہبر بکنت ءُ پجارگ بہ بی؟ من دربرگ لوٹاں وتا، شمارا، مئے درد ءُ وشیاں۔ من زانگ لوٹاں اے چاگرد ءِ مہر ءُ کینگ ءَ۔ من آس، آپ ءُ رژن ءِ روتگاں سر بوگ لوٹاں۔ گسر کپگ لوٹاں، پرچا کہ منا ہر پیم وتا واتر کنگی انت ءُ وتی ذات ءِ دمک ءُ گلام چوٹانی تہا اندیم بوگی انت۔